نہیں آندے۔ ہک بندہ اوندے خاندان دے ذریعے ڳالھ سمجھ آندی۔ او کیا ہے؟ زندگی دے وچ خدا توفیق شاکر کوں ݙتی۔ زندگی دے وچ خدا توفیق شاکر کوں ݙتی۔ قبر اندر نت دیاں میں بندہ آکھے جاوے کوئی کوڑ ڳالھ۔ سبحان اللہ۔ او وݙے بزرگ گزرے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آپ دا وصال ہوا، دعا فرمیندے ہوندے نے، یا اللہ، اگر کہیں نماز پڑھݨ دی اجازت قبر وچ مل ونڄے، ہاں۔ میݙا ہی نام لکھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ دفناݨ والے ہݨ دفناندے نے، آخری جیڑھے طباخ رکھ ݙتے، طباخ ڈھہہ ڳئے۔ ہاں۔ طباخ باقی سارے رکھ ݙتے، آخری جیڑھے ڈھہہ ڳئے۔ ول بچاوݨ واسطے ݙٹھے تے جوان نماز پڑھدے۔ اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ زندگی دے وچ خدا توفیق شاکر کوں ݙتی۔ قبر اندر نت ملاں گا میں مریندا۔ ما كنت تقول في حق هذا الرجل۔ دنیا میں تم اس کے متعلق کیا کہا؟ دے نال ہتھ وچ ہتھ ݙے کے آہدے اساں نماز پڑھسوں سئیں، روزے رکھیسوں، تے گناہ نہ کریسوں، حج وی کریسوں، عمرہ وی کریسوں، زکوٰۃ وی ݙیسوں، باقی ساری جھوٹی۔ شاعر کیا کہتا ہے؟ میں تاں قول قرار نبھیساں، او میں تاں قول قرار نبھیساں، جند جان قربان کریساں، او جند جان قربان کریساں۔ توڑے لکھ وی واری ازمائے، توڑے لکھ وی واری ازمائے، میں ہاں سید نامے، میں ہاں سید نامے، توں چاہویں تے بھاویں نہ چاہویں، میں تاں لڳی ہاں سید نامے، میں تاں لڳی ہاں سید نامے۔ او میݙے مرشد اے ڳالھ سمجھائی، اساں دید مدینے دو لائی، اساں دید مدینے دو لائی۔ بد عملاں تے کرم کمائے، بد عملاں تے کرم کمائے، میں تاں لڳی ہاں سید نامے، میں تاں لڳی ہاں سید نامے۔ سائیں چاہوے تے بھاویں نہ چاہوے، میں تاں لڳی ہاں سید نامے، میں تاں لڳی ہاں سید باقی ہمارے علماء کے دوست ہیں، آپ کے بلوچ ہیں، وہ سارے آپ کی وجہ سے سارے مرید بنے۔ انہوں نے ایک شعر اس میں سبحان اللہ، سبحان اللہ۔ شعر بڑا خوبصورت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاکوں وی یاد نہیں۔ کہتے ہیں، او توں چاہویں تے بھاویں نہ چاہویں، میں تاں لڳی ہاں سید نامے، میں تاں لڳی ہاں سید نامے۔ سبحان اللہ۔ ہاں، ایک شعر ہے۔ توں چاہ